कुजनात ये तो सहन है अखा हलकत दे सरदारा ये लख सलवा سلام تريت لخ درود ازارا میں محمد اٹھا محمد میں محمد جو او جس دا دنیا کلمہ پڑھ دیں او محمد ہور تین مہین حلقت رجی یارو بیکیو سا فکنانے جس جس تکے محمد عربی او تیرا جگہ دوئی اے جہانے اے جس جس تکے محمد عربی او تیرا جگہ دوئی جہانے باغ سکا قد مریا بوٹا یاس اے بوٹا یاس امید مری دا اے کر دے میوا بریا باب مری اے سر ننگا گوندا تے ماں مرے دل جائیں او سویلے او بندہ پاگل گوندا اے مر جن جس لے پائیں وچھڑ گیا او میرے دل نہ وہ جانے تے میں ککھا وانگو رل گئے پھلا نالو میرے نازک جندڑے اے وچ کنڈیاں دے رل گئے کلمے پاک رہے چند اشعار پڑھی لا الہ الا اللہ حق لا الہ محمد سرور صلی اللہ جدوں بچھڑ دینے دلدار دلاں دے دیکھو نروے منڈ تھوڑا زور گا دارو محمد جس دا نام وچھوڑا اے لے ویکھ لشاما پہ گئی اے تو ٹر گیا یاداں رہ گئی ات ڈیڈیاں تقدیراں اے لے گئی پڑھو لا الہ الا اللہ اگر کسی بندے کے لیے کلمہ پاک کی ضرورت ہے خود کی
ਉਹ ਜਾਣੀ ਹੈ ਪੈਰ ਨੰਬਰ ਮਾ ਲਿਖੀ ਨੋ 0355577590 ਨੰਬਰ ਹੈ ਇਸ ਉੱਪਰ ਰਾਬਤਾ ਕਰੋ ਜ਼ਰੂਰ ਆ ਜਾਓ ਖਾਨਪੁਰ ਕਰਜਾ ਰਹਿੰਦੇ ਹੋ ਖਾਨਪੁਰ ਖਾਨਪੁਰ ਕਰਜਾ ਸ਼ੇਰੀ ਖਾਨਪੁਰ ਜ਼ਬਰਦਸਤ ਜੀ ਨਾਂ ਕਹਿ ਸੁਣਾ ਬਲਾਵਲ ਬਲਾਵਲ ਸਾਹਿਬ ਨੰਬਰ ਵੀ ਕੰਟੈਕਟ ਆਈ ਆ ਤੁਸੀਂ ਨਾ ਤਾਂ ਨਾਜ਼ਰੀਨ ਜ਼ਰੂਰ ਵੀਡੀਓ ਤੱਕ ਸਨ ਤੁਸੀਂ ਜਾਂ ਕਿਆ ਸ਼ੇਅਰ ਵੀ ਕਰ ਸਕਾਂ ਜਿਸ ਜਿਸ ਜ਼ਰੂਰਤ ਹੋਈ ਤੁਸੀਂ ਨਾਲ ਰਾਬਤਾ ਕਰ ਸਕਦਾ ਨੰਬਰ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ